في واحد من المشاهير تعرفه ويعرف اخوي علي، للاسف انه سعودي. عرض طلب من جاكو 2 مليون عشان ينتقل هناك. قالوا له احنا قد كلمناك، احنا قلنا لك تعال، احنا اتصلنا عليك، انت اللي قاعد متصل علينا. والمكالمه عندي والله. مليون شنو؟ وين؟ 2 مليون ريال. والله. عشان ينتقل. وقالوا له احنا كلمناك، انت اللي متصل، ايش تبي؟ قال انا اعرض عليكم كذا كذا كذا، والان اقفل هذا واحول عندكم. قالوا احنا والله ما طلبنا منك تجي ولا كلمناك. ما شاء الله، من اللي جاب اسمه؟ برافو يا اخي، نفسي اعطيك جائزه اللي جاب اسمه 2014. ما اعرفه والله. منو؟ قول اسمه، قول اسمه. مكتوب، شوف قدام عينك. لا والله هذا هو. ركن الاحذيه. لا لا لا، مو ركن الاحذيه. لا لا لا، سعود. سعود 2 مليون عاد رونالدو الدون انت. ياخذ عقد احتراف. كبرتها يا سعود عاد.